كلهم مستنون دا مجلس تي سردار آصف شیخ جمال دینی صاحب نے انکین ہے انہوں دا مخلوق ہے سردار صاحبان تھے میر متبر تھے بس سنو ننوں شکریہ ادا کینا اسے نوش کینا عام انگا خاص انگا مسئلہ تے کرے ایسے انہوں بلوچی اسے جرگا طلب کرے بعد دا جرگا کرے نہ بلوچی رسم رواج نہ حصہ ہو دا ہمیشہ مرے رکھنا ہمیشہ نن طولن استیروتون تبصرہ کین استیروتون مشورہ کین ننا علاقہ تھٹی دا مسئلہ کو دور جدید نہ تقاضا کو دافتن نہ مر دے نکنا تینا روایت تھے تینا رواج ہے تینا رسم ہے وہ تے مر برقرار تھن برو کا دنیا تو نہ مر چل لیں گے رکھنا تو دافت خاطر کرے انہوں نے مجلس کرے انتہائی خوش آئند ہے سردار صاحب نے شکریہ ادا کینا یہ تو گپت سنگتہ کھل کرے سردار صاحبان رکھنا یہ تا کرنا دو اسی گڑا سے ننم سوچن کرے دا باز معاملہ تک مننگ ٹھیو نا دافت بیک گراؤنڈ اورن کے بیک گراؤنڈ تن تھے کہ ننا مخلوق بروکنگا نسل دا ورناک نا عدم برداشت نا سے پوسکنو اسے رواج شروع مسنن دافت ننا مر کنٹرول کے نگنا ننے ارا کہ کل الحمدللہ کل کرے مسلمان اور نن انتے کرے تیرا اسلامی کرے امو روایت تھے اسلامی کرے امو اہم انگا کرے مسائلہ تے ننتینا ورنا تے ننتینا چنا تے انتے تربیت تے فنن ننتینا بلوچ رسم رواج برداشت علمی علاقہ داری امسائی گری دا گڑا تے انتے تربیت تے فنن تو دا کمی تے وجان گڑا سپین انو معاملہ آریر کرے ننا سیاسی انگا معاملہ تے کریر یا سرکار مداخلت تریر دا فتا وجان کرے ننا برو کر نسل کرے تباہی نسیڑے بجائے علم نسیڑے بجائے کامیابی نسیڑے بجائے ترقی نسیڑے بجائے خوشحالی نہ سیڑے نن تباہی نہ سیڑے کرے انسان اور ننا رجحان امو سیڑے زیادہ ہے نا دا خاطر کل زیادہ ننے نمے کل تمام معاشرے بشمول ننا سردار صاحبانک سردار صاحبت تو اعتباز مسا کر افت کر خصوصی ذمہ داری نہ دینا بلوچ روایتت پاسداری بلوچ مخلوق نہ کرے ترقی بلوچ مخلوق کرے لائن تننگ دا سردارت کرے ذمہ داری نہ میر متورت ذمہ داری نا ننا کرے زی شعور انگا کرے ورنات کرے ذمہ داری کرے تینا قوم تینا مخلوق نا ترقی ہے تینا کنا دنیا را سیڑے ننگ تی نا ترقی نا سیڑے ننگ تی تعلیم علم ادب نا سیڑے ننگ تی نا نن کرے پستی نا سیڑے کرے رخ کرے رن برائے مہربانی کرے ننن کل ذمہ دار نا سردار صاحبانک اخص کنا ورناک علم دار کرے پیوریشی کر تولو کو نن کرے عید کن فیصلہ کن صدق دل اٹھ کرے کرے کوشش کن کرے زنڈن دا فرق کپن کی فلانی یرا سیاسی پارٹی یا تعلق تخیک کھنے ورتن کرے وابستگی یا ریف برو کو وقت کھنے ورتی تک تفق مالو ورتی سنے تتنے یا انتی ان ذمہ داری یا کرے کنا تائفو کنا قبیلو کنا یلو اور مرن کنا بندہ غلط تے لیکن پردہ کروئی تنا ورنہ ورسے ٹھو دے سنبالوئی نا دا گڑا تیر ختم کن باہر نن علاقہ تھٹی اگر کسس غلط تے دوزی کرے نوشکین تھٹی عام مننگ ٹھی نا دوزی نوشکینا تٹی رواج کو روایت تکو ننا علاقہ تٹی داڑے ننا سردار صاحبانک پیرنگا ننا طولو کو یہ ٹس کرے دوزنگوس امو خلقن تٹی ڈکنگ تاو کنا چونکو معاملہ سمروس خلقن تٹی ڈکنگ تاو کنا اینو زمبادک لوڈا تن کارا پین کرے یہ لوگ بارے خلقن تٹی خلق کس سے سماف اکنا دارانگنا دار زمین کنگی آسمان دارے تنا ضرور دانا کرے پرداداری نن پورا رینا انتہ وقت سے اگر اینو اسیٹس کرے اسیٹ دوزی ان ترتفق دا ناروائی ان ترتفق وہ ضرور کرے ورنہ ورنہ صرف پگہ دے کرے خطر غارت گری ان کرے دارنم پروائے تخفق لہٰذا مہربانی دا دے ننا معاشرن تٹی ارا کرے سماجی برائی کرے مرسٹو یا ترقی کر سٹو نا دافت نن کرے اس میں شکنی کن دافت کرے مون الپن ارا کرے اینو نا دا جرگہ نا کرے مین مقصد دینا ارا کرے خاخر روشکر تٹی لگنگ تھی نا دان خاطر دا جرگہ سردار اورنگزیب صاحب کرے ایک مارچے یکم مارچے کرے وہ اسے پوسکنو کرے لو استخانے دائے کرے مل کے اسے کمیٹی ہے سردار صاحبانک علماء کرامک سادات قبیلہ دا کل کرے طولر کرے اسے کمیٹی ہے اس کرے مشترکہ جوڑ کر اور دا نوشکین مسئلات خاطر خاص کر دا خونی ترازات خاطر دافت ال کے طولر دافت کرے کوشش کر تنگ کی دا مسئلہ کلمتنو وہ کرے دا نفع دیل پس صبر و برداشت کارے ملے اللہ تعالیٰ اگر خلوص بس انشاءاللہ اللہ تعالیٰ کرے کامیابی ہے تک بعد مہربان